السلام عليكم يغنوا خلقاتكم تقاتل زمدب زي إرشادي أبوسيلك مشيت زتحلالف ناياو قال مدبيو لو مدما نتي أبوري زتعات معراف شدشته كاب قصر خلطة قصاب قصر سلسته زلق في الصعب من باب نايك زي أبهير قلصت بزبل أرأستنا يلومي ملأختنا خن رئينا أبتنا زي أبهير قال كم زبل كفل صحف إنا ننبب أوري زتعات شاي معراف قصر خلتن سلستن أملاك دمان موسى تزاربو بلوخا أنك زياب هيري نا أبراهامن نيساقن نياقوبن كم تقول زخئل أملاك تقلص كلهم بسمي اكزياب هير قنا أي تفلت كلهم يبن لو من نريو بزعبانا اكزياب هير قلصت إيو እግዚአብሔር ንዝፀውዖም ዘበሉ ሰባት ኣብ ዘመናት ኩሉ መንነቱ ገሊጽሎም እዩ ህላዊኡ ገሊጽሎም እዩ ናይ እግዚአብሔር ግልጸት ኣብ ህይወት ደቂ ሰባት ኣዝዩ ኣገዳሲ ነገር እዩ ምክንያቱ ንትተገልጸልካ ኢኻ ትስዕቦ ብመጠን እትተገልጸልካ ድማ ኢኻ ትፈልጦን ትርድኦን سازنا እግዚአብሔር ግልጸት ኣብ ህይወትና ኣዚ ኣገዳሲ እዩ ብመጠን ተገለጸልና ጥራኢና ክንርድኦን ክንፈልጦን እንኽእል ብኡ መጠን ኢና ድማ ክንስዕቦን ከነገልግሎን እንኽእል ብኡ መጠን ድማ ኢና ናቱ በረኸት ተካፈልቲ ክንከውን እንኽእል ስለዚ እግዚአብሔር ንዝፀውዖም ዘበሉ ሰባት أبلي كيدان يكون أبحدش كيدان ملكوتاوي قلصت كبم كله إنا نري نجزي أبي يرسب سلاز فلت أطراي كسعبو أي كإلني مخنياتو بزعبو أطراي فريتنا كن صعبو بتعمي أتقام نجريو نجزي أبي ير نصعبو أبهي وتنا ناتو من النت بمنفس قدس حيلي كقلص ألنا خلي سازك زي أبي ير تجلس اللهم سبات عبنت غيرنا نحنا دم خابو إن مهار له حسابات إننا وصلنا توصلنا نجارات كمنا إجزاء قال لومي بزعر استزي كن رئينا أبزببنا يخفل صعف إجزاء بهير نموسي الزارب وصل نموسي الزارب وخلو دم بزعبا أبوتاتو بزعبا أبراهام بزعبا إسحاق بزعبا يعقوب إيو الزارب وصل إذا يوم فازرس نا إسرائيل أبوتاتيو سازي أبراهام يساق يعقوب كبحال كله أب إسرائيل أب حزب إسرائيل أبي بوتا إيو زلوم مخنياتو أملاك أبي وطو سلاز تقلس أمو إزي دما أبوتات كوينوم نسرائيل أب زمانات كله سلال سلاز خونوي سازي زي أبهير نموسي كواخ الزاربو كله بزعبا زحالفو عبوتات بزعبا أبراهام بزعبا إسحاق بزعبا يعقوب يزاربو قالو أبزي بوتا زاربو قل انتاي نبرهامن نيساق ان يعقوبن كم تقول زخئل أملاك كويني اتقليس قلهم واو سازي أب حدا وانا بحدا جزي أبراهام يساق يعقوب كابك زي أبير قلس أترخيبهم نيرهم سوي لما يكون نكزي أبير صعبهم انتاي دا أبي وطم ملكوتاوي قلصت سلازمت أي نتي تقلص اللهم أملاخيهم صعبهم نتي تقلص اللهم أملاخيهم أقل جيلهم نتي تقلص اللهم أملاخيهم أب زمانهم كله مسؤو توعيزهم سازي كما يمجد غير إجزي أبهير تقلص اللهم أبزبوت هذه إجزي أبهير بعل نموسيخ نقره كله كنتي كله زخئل أملاك كوينة تقليص نابنت بزعب أبراهام كلنا أقول الزفترة معرف عسلت شوعته قصر حادن كلتن عندها أنبيبنا يو إجزي أبير نبرهام ود 9 عمت مسكونة ترعيو إجزي أبير أبراهام ود 9 عمت مسكونة سي ترعيو تقلص اللو يبن
እግዚአብሔር ኣብ ህይወትኩም ይገለጽ እግዚአብሔር ኣብ ዘመንኩም ይገለጽ ግልጸትና እግዚአብሔር ኣዝዩ አገዳሲ መንፈሳዊ እንትና በርዩ መንፈሳዊ አዛና ተኸፊቱ ናይ እግዚአብሔር ነገር ክንርእን ክንሰምዕን ክንምኮሮ ኣብ ህይወትና ኣዝዩ አገዳሲ ወዲ 99 ዓመት ምስኮነ እግዚአብሔር ተራእዮ ኣነ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኺ ኣብ ቅድመይ ተመላለስ ኢሉ ማይ ጋድ كما يتقلص لتلنا كم تقول زغل أملاك كم الشاداي أملاك كوينو تقلص له أني الشاداي أملاكي كل زغل أملاكي أكدمي تملالس فتصم دماغون إيرو እግዚአብሔር كزارب غلا كيدانون كأتولو خلو نري كابتم عتتي أجميرو أبراهام እግዚአብሔር ኣብ ህይወት ዘመኑ ሁሉ ንእግዚአብሔር ዝጨንቆን እግዚአብሔር ዝጽጉመን ነገር ከምዘለ አጸቢቁ ፈሊጡ ምክንያቱ ከም ትኹሉ ዝኽእል አምላኽ ኮይኑ ስለተገልጸሉ እግዚአብሔር ምንም ነገር ከምዘይሳአኑ ተረዲኒ ናይ አብርሃም እምነት እኮ እግዚአብሔር አብርሃም ናይ እምነት አቦ ዝተባሃለሉ ምክንያት ንእግዚአብሔር ከመዩ አሚንዎ እንድሕርኢልና እንታይ ሊ አሚኑ እንድሕርኢልና እኮ ጳውሎስ ብናይ ሓድሽ ኪዳን ብርሃን ኣብ ሮሜ 4 ምዕራፍ ክነግረና ከሎ ብዛዕባ ናይ አብርሃም እምነት ንሙታት ዘተስኦም ነቲ ዘየለውን ከም ህልው ዝፅውዕ አምላኽ ኢሉ እዩ አሚኑ ብዛዕባ አምላኽ ዝኣመኖ ብዛዕባ እግዚአብሔር ዝተረድኦሲ እግዚአብሔር ንሙታት ዘተስእ ንዘየለውን ከም ህልው ገይሩ ዝፅውዕ አምላኽ ኢሉ አሚኑ ይብለና ምክንያቱ እግዚአብሔር ኣብ ህይወት ዘመኑ ከም ኩሉ ዝኽእል አምላኽ ኮይኑ ተገሊጹ ከም ኤልሻዳይ አምላኽ ኮይኑ ተገሊጹ ስለዚህ ዝሰአኖ ነገር የለን ኢሉ አሚኑ ይሉ ንኢሳቅ እኮ ኣብ ከረን ሞርያ ሰው አለይ ክብሎ ከሎ እግዚአብሔር ነቲ ኣብ ጊዜ እርጋኑ ነዊሕ ዘመን 25 ዓመት ተጸቢዩ ዝረኸቦ ሓደ መተካእታ ዘይብሉ ውሉድ እኳ ሰው አለይ ክብሎ ከሎ ኦሬዲ ናይ አብርሃም እምነት ዓብዩ ስለዝነበረ ከአልነት አምላኽ ዕብየት አምላኽ ስልጣን አምላኽ ተረዲኡ ስለዝነበረ ንጉስዎ ሒዝዎ ናብ ከረን ሞርያ ኸይዱ ምክንያቱ مسوا أخوه بحاو تقاتلو ناب حمد ناب حمو خشتوكا تتقيره اتزملوخو أملاح اتتقلص اللي أملاح اتخلو زغل أملاح اتي الشاداي أملاح نسو نموتات زوتو الصوم نزيل كم هلو زسو أملاح يمو كاب حمو خشتوكا خطو الصوم إليكو أمير سلازي ماليس بأمنة رخيبو ثاني إبراهيم عافية معرف عصرت حالي كنا قررنا خلقو أبراهام نيسا بأمنة سوء كسوء حاسيب يكون نزبل العصاب وأبلبو تسويه بأمنة سوء إزبل مغنياتو تماليسو خمس رقبة فليت أنيرو كآلنة أملاح نايت تقلص أملاح عبيت ترديو سلازي نبرئي سلازي ننبرو هيوت ننقعزو قعزو مس أملاخ زلنا حبرتن امنتن عزي عبخ خون اندحر كوينو ني أملاخ قلصت أب هيوتنا أقداسي يأبا ينعس اكزي أبهير أب هيوتنا بزتفلي مقدي بمنفس قدس حيلي ناتو هلاوين كبرن كجلس كل جزء خنسمنا إجبانا بزمت أنا مسعبهم يسا أنت رأينا يقول كم إذا أم عرف إسران شدشان زفترة كمرن كلنا عرجيزية دركي عرجيزية إميت عرجيزية حمع كونتات عبزي متش زشجر ساعات سب درك أماتيو نجلس غلو إنها تسد كله حجر لغيو إنها تسد كله እግዚአብሔር ተራእዮ ይብል በእውነት እግዚአብሔር ኣብ ህይወትኩም ይገለጽ
تقاليصلو እግዚአብሔር ተራዩ አይ አልሐማቅዋን አብጊዜ ጥሜት አብጊዜ ደርቂ ሰብ አብዝ ስደደሉ እዋን ሰብ ምድሩ ለቂቁ ናብ ግብጽ አብዝ ኸደሉ ሰዓት እግዚአብሔር ተራዩ ይብል ዋው መቸም እግዚአብሔር አብ ህይወቱን አርተገሊጽልና ከምትናይ ቀደም ክንሐስብ አይንኽእልኒና ከምትናይ ቀደም ድማ ክንጓዓስ አይንኽእልኒና ናይ እግዚአብሔር ግልጸት ናብ ህይወትና አብርሆት لوطي حيزو سلازمت سلازن تايلو ناب جبصي خيت ورديلو كل سب ناب جبصي ابز خدولو ساعات ناب جبصي كيت ورديلو بونتنا እግዚአብሔር ግልጸት አብዘለዎ መለኮታው መርሒታል አብዛ ዘለኻ ያ ምድሪ አባ ስደተና ሆንካ ተቀመጥ አነ ድማ ንዛ ዘለኻ ያ ምድሪ ንጉላ ከበካይ ንዓኻን ንዘርኢኻን ከበካይ አይብሎ أب كم زز عمسل أشجار أوان إتي كل زغل أملاخ إتي الشاداي أملاخ نيسا صلة تقول صلو إذا أون أب قرار تقمت أيب سب زناباب زي زنبالو مريت عبز دارو قلو إنيات شجر عبز اللي أوان مدرو قديفو عبز دادلو إيسا عقنا كزر جميرو يبلان ما يابزي زنبو هاجر بأمنت كزر جميل مغنياتو كابت زرخو بو قلصت مغنياتو اغزيابير كقلص الله خلا كم كل زخل املاح كم الشاداي املاح نعو زچرقو نجر زيل نعو زسعانو نجر زيل نعو عمدر بداقوا فرخ فر زخل املاح مخانو سلت زترد بأمنت كزر جميرو بتعمتي ادما اغزيابير مئة قعبت بارو خويبل واو أب كم ززع مسألة ناي ريسيشن اوان ناي درك اوان ناي جنك اوان ناي تسببا اوان ناي سدت اوان اغزيابير بتعمتيا مئة قعبت بارو خو مغنياتو تقلي تصلي كقلي تصلي خلو دما كم كل زغيل عمله منم نجر كم زي جنكو أبو أي كعلني زبحال نجر فنسيمو كم زي اللي خوينيو تقلي تصلو نسو نمدر بدا قوازل ملم وقت زقوات عطر كابتا فترة وطعي كعايز غئل عملاخ مخانو سلازي تقل صلي عم مدر بدا خزر جميل بتعمتي أدما اغزيابير مئة قعبت بارو خويب واو نياقومونكم زفترة معرف إسران شمونتن عند حرقنا مجمرة ناي እግዚአብሔር መለኮታዊ ግልጸት ዝረኸበሉ ያዕቆብ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 28 ካብ ሓው ኤሳው እንሃደመ እንከሎ ኣብ መገዲ ፀሓይ ዓሪብዎ ደኺሙ እምኒ ተርኢሱ ኣብ ዝደቀሰሉ ሰፈር እግዚአብሔር ተራእዩ بدعيو زسادو نجر الله ناي حاو فرحات الله كقتلك كأننا بلا بدحري زسادو الله بقدمي إيوه فرحات الله نابي كم زخيد أي فلتني كيدو ناب زي فلت بوتا أي زخيد زلو بدحري إسقعت الله بقدمي إسقعت الله أب كم زعم السلوان صحي عريبو أب زي فلت أسفر إمني عطر إسو أب زدك أصلو أجزي أبير سمايات قبل أن يخفيت واو ادخل زخل املاح ابوتاتو انا املاح ابراهام املاح يساق ايلو تغاليصلو اتنبوتاتو كم كل زخل املاح كوينو زتغلصي املاح نياقوبون كغلصلو كل نري نياقوب هيوت كابز ساعات جميريو كلوت جمير منتاي لا እግዚአብሔር ተስፋ ናቁ መጽዩ ናብትቀደ ዘበለ ሁሉ መሳቃ ከሆውኒ ከዕሉ ወካይሉ نسبي نداوم نمسرع نمعراب دما كزرقح يخيلو زرقا دقيتها صلعت خورسيلو ما نمتاطو زبلك هايلن يلو مخنياتو ادخلو زخل املاح تقلي صلو بؤنت قلصتنا እግዚአብሔር ناب هيوتكم يمصع ناب بيتكم يمصع ناب زمنكم يمصع ناب اغلغلوتكم يمصع ناب عمتاتكم يمصع نا እግዚአብሔር قلصت اب هيوتنا كمصخلو هيوتنا النعلم لما زقيد نموسي دما
كم يزبلو زلو نعاتهم نبوتات كان نبرهام نيسا نياقوب كم تقول زخير أملاك كوينة تجلس ألومي أبهيوت زمانهم كأخوب غير إسبلو كم تجلس كلهم كم أبهيوت زمانهم كويني أي كأني زبال نجر أبهيوتهم أي نبرم نعم زت أقوم نجر نعي كم زكالني عري أيومي كالنتي كل سمي حيلي سلطاني أبهيوت زمانهم تلامامي دوميهم كم تستجلس كلهم كم دما أبهيوت زمانهم ريهم يوم يزولزول نموسي دما أجزي أبهير زتجلس قلب زتفلي ما قدله أب أوريت زفتر زتساعات سالساي معرف كاب قصري 13 ساب قصر 14 ترينا دما نموسي أجزي أبهير بزتفلي ما قدي كجلس قلو خلو نرئي تخفل تصفكم بالكمي أوريت زتساعات سالساي معرف قصري 13 كم زيبل موسى دمان أملاك أنه نبدأ إسرائيل مسئي أملاك أبوتاتكم نبخاتكم لإخن مسبلكم سمو من إيو انت بولونس انتاي كبلوم إيه بولو قصر 14 أملاك كأ نموسي اتزلوخي ازلوخي بولو بلد ما ندق إسرائيل اتعلقنا بخاتكم لأخني بلوم إيرو اكزيابهر نموسي كزاربو خلو نري نبرهام نساء يعقوب كان إل شاداي أملاكم تقول زغل أملاك يتقلس اللوم إلنا موسى دما كم من تا يتقلس اللو تيلنا كم يحوئيو تقلس اللو ما نسمك تبالو اتزلو ايه زلو سلازي بزي تفاليه ما قد نموسي خقلس اللو خلو رأيونا اكزي أبير قلسة عبي مال عبهيوت زمننا كل جزي اكزي أبير بزي تفاليه ما قدي كقلس لنا كنصبعو كندليو علنا عبز حالفة زمناتنا بزي تقلس اتراي زي كوني زي حالفة زمن هيوتنا بزي تلمامدنا يون بزي رأنا يون تراي زي كوني عب نفس وكف معرف اكزي أبير كعالنتو كبرو سلطانو ما انت كرئنا بزتفلي مقد أبهيوتنا خقلس عبز ساعات زن موسى ما نيشم كايلو تلي غن لك كايلو مسكات قونا بدك إسرائيل من لي غكا انت بلونس سمكا مني اتي زلوخو ايه زلوخو يهوي ايه إلو بزشم ازي نبرهامن نيساقن نياقوبن اكوا ايتغلص كلهم زبلو نزي نموسى ግን بزتفليه مقد حجي يقلصن انا اتزلو هي ابزا ابهلو زنبر املاك يلو جيزي عيلوطنني زلم زنبرني قدم زمانات زنبره عجون زلو نمصاي زنبر مجمرتا مودعتا زيبلو الفا اوميغا مجمرتا مودعتا قداماي دحراي زخونه املاح يو نموسي تغليصلو اتزلو ايه زلو كلاتات كلوات كلو انا يلوطني سبات كلوات كلو انا يلوطني زمن كلوات كله أنا عيلوطني عامتات كلوات كله أنا عيلوطني فترات كلوات كله أنا عيلوطني اتزلخ إيه زلخ سلازي اتزلخ لإخن بلهم كم يحوي كوينو نموسي دما كقلص قلو خلو إذا الشمزي إذا قلصت إزي حيزي موسى نار قبص خيل نعبيت دق إسرائيل كيتكا تزاربهم إلو سلازم موسى غيرو نعبيت دق إسرائيل مستزاربهم نصوم دمات موسى عبيت دق إسرائيل نافرعون آتيو
أملاك أبوتاتنا أملاك إبراويان تجلس إلنا إلهم أملاك أبوتاتنا أملاك إبراويان تجلس إلنا إلهم እግዚአብሔር እኮ ነው ሙሴ የተገለጸው ከም ይሐዌ ኮይኑ ተገልጸሉ ንስ ክገርመኩም እዚ ግልጸት እዚ ሒዙ ናብ ምድር ግብጽ ኸይዱ ንዓበይት እስራኤል መሰዛረቦም ልክ እቲ ሙሴ ዝረአዩ ግልጸት ኣብ ልቦም ተጋሂዱ ስለዚህም ሓቢሮም መስዓተው ናብ ፈርዖን ኣምላኽ ኣቦታትና ኣምላኽ ዕብራውያን ተገሊጸልና ኢሎም ዋው ሃሌሉያ ግልጸት ኣብ ህይወትኩም መስመጽ ባርነትኩም ይዝስበር ናይ 430 ዓመት ናይ ባርነት አርዑት ሓሸምሸም ክብል ዝጀመረ መለኮታዊ ግልጸት ናብኦም ስለዝመጽ አምላክ አቦታትና አምላክ ዕብራውያን ተገሊጸልና ኢሎም ፈርዖን ግልጸት ኣብ ህይወትኩም ተመጽ ምስጋር ናይ ግድ ጸልማትኩም ክቕንጠጥ ናይ ግድ ብርሃን መስመጽ ሰፈር ጸልማት ሰፈር ከም ዝሓድግ ራይ ጸልማት ዘሎ እኮ ብርሃን ክሳብ ዝመጽ ጸልሚቱ ጸንዐ ገዛኩም ብደገ መጽኢኩም ላይ ስዊች ምስገበርኩም እቲ ጸልማት አድራሽ ይዝልውጥ ናባይ ከይዱ ተና ብርሃን መጽ ብርሃን መስመጽ ጸልማት ካድም ናይ ግድ መለኮታው ግልጸት ኣብ ህይወትኩም ብዝመጽእ ቁጽሪ እግዚአብሔር ቃሉ ብዝገለጸልኩም ክብሩ ብዝገለጸልኩም መንፈሱ ብዝገለጸልኩም ቁጽሪ ጸልማትኩም ካድም ባርነትኩም ክስበር አግማድኩም ክብንጠስ ሰንሰለትኩም ክወድቅ ናይ ግድን ነዚኡ መለኮታው ምግላጽ ኣብ ህይወትና ከመጽእ ዘሎ እግዚአብሔር ድማን ሳሙኤል አብሽሎ በቃል እግዚአብሔር ይገለጸሉ ነበር ይብል ዋው ቃሉ ተገሊጸልካ ማለት እግዚአብሔር ተገሊጸልካ ማለት እዩ እግዚአብሔር ቃሉ ይገለጸልኩም መኽፋት ቃልካ የብርዩ ነገርታ ድማ የእምሮ ይቦም ቃሉ ብዝተገለጸልኩም እዋን ታልነት አምላክ ክብር አምላክ ስልጣን አምላክ ኃይል አምላክ ኣብ ህይወትኩም እና ተለማመትኩም ክትኮዱ እግዚአብሔር ሰገልጸሉ ሰብ ኣብ ህይወት ዘመኑ ሁሉ እናበርትዐ ይዝኸይድ ንምንታይ አብርሃም እናበርትዐ ኸይዱ እግዚአብሔር ተገሊጸሉ ያ ንምንታይ ኢሳቅ እናበርትዐ ኸይዱ መጽሐፍ ቅዱስ ዛዕባ ኢሳቅ ክዛረብ ከሎ ሰብኣይ እቲ ድማ እናዓበየ ኸይደ ኣዝዩ ክሳዕ ዝዓዝዝ ድማ ዓበየ ፍልስጥኤማውያን ክሳብ ዝቆንዑሉ ኣዝዩ እናዓበየ ከደ ሆ ሃሌሉያ ያዕቆብን ከሙ እግዚአብሔር ተገልጸሎም ሰባት እና አበይም ዝኸዱ ማንም ደው ዘብሎም የለን ሰይጣን ደው ከብሎም አይከልኒ ሰብ ደው ከብሎም አይከልኒ ኮነታት ደው ከብሎም አይከልኒ ምክንያቱ እግዚአብሔር መስኦም ስለዘሎ እተተገልጸሎም አምላክ መስኦም ስለዘሎ ስለዚህና እግዚአብሔር ግልጸት በሐቂ ኣብ ህይወትና አዝዩ አገዳስ ጳውሎስ ኣብ ገላትያ ቀዳማይ ምዕራፍ ቁጥር 16-17 ከምዚ ኢሉሎ አነ ኣብ ህዛብ ወንጌል ምእንቲ ክሰብኽ ንወዱ ኣባይ ክገልጾ መስፈተ ወይኑ ንጳውሎስ ከመይ ኮይኑ ተገሊጸሉ ከም ጎይታ ኮይኑ ተገሊጸሉ ጎይትነቱ ተገሊጸሉ ጎይትነቱ ኣብ ሰዓተቲ ጳውሎስ ከም ሓደ ፈሪሳዊ ሰብኣይ እቲ ተሰቕለ ኢየሱስ ሓደ ታራ አይሁዳዊ ኢሉ ዝሓስብ ነይሩ እቲ ሊቃውንት ካህናት ዕሊፎም ዝሃብዎም ሮማውያን ዝሰቀልዎ ዝቀተልዎ ሓደ ታራ አይሁዳዊ ኢሉ ዝሓስብ ነይሩ ብናይ ትንሳኤ ሓይሊ ምስ ተገልጸሉ ኣብ መገዲ ደማስቆ ግን ጎይትነቱ ተረዲኡ ሓደ ታራ አይሁዳዊ ከም ዘይኮነ ፈሊጹ ናይ ሰማይ ጸዳል ኣብ ልዕሊኡ መሰብርሄ ሳኦል ሳኦል ንምንታይ ትሰጎኒ ለኻ ዝብል ድምፂ ምስ ሰምዐ ነቲ ተገልጸሉ ክብርን ሓይልን ስልጣንን ካብ ፀሓይ ዝደምቕ ክብሪ ዲናይ ክገብሮ ክሕዶ ኣይከኣልን ካብኡ ክሓልፍ ኣይከኣልን ግን ከምዚ ኢልዎ ጎይታይ ንስኻ መን ኢኻ ኢልዎ ኣነ እቲ ንስኻ እተሳድዶ ዘለኻ ኢየሱስ ናዝራዊ ኢሉ ግብረ መልሲ ናይ ጳውሎስ እንታይ ነይሩ እንድሕር ኢልና ጎይታይ እንታይ ክገብር ትደልየኒ ኣለኻ
ጎይትነቱ ይተገሊጽልያ ጎይታይ አዶናይ መሆኑ ናይ ጎይቶት ጎይታ መሆኑ ናይ ሰራዊት ሓለቃ መሆኑ አምላክ መሆኑ ፈጣሪ መሆኑ ጎይትነቱ ተገሊጽ እቲ ጎይታ ዝብል ቃል ምስተ አዶናይ ዝብል ናይ ብሉይ ኪዳን ናይ ዕብራይስጥ ቃል ኣዝዩ ምትሓዝ ዘለዎ ኣምላኽነት ናይ ኢየሱስ ክርስቶስ ይኸዓ ዝገልጽ ጎይታይ እንታይ ክገብር ትደልየና ኣለኻ ካብ ሕጂ ኒኖ ኣብ ዝተረፈኒ ዘመን ዝበልካኒ እየ ዝገብር ሳሚት ገይሩ ጎይትነቱ ተገሊጽሉ ኣምላኽነቱ ተገሊጽሉ ስልጣኑ ዕብየቱ ተገሊጽሉ ካብዛ መዓልቲ እዚኣ ጀሚሩ ድማ ክሳዕ ጉይኡ ዝውድእ ነዚ ዝተገልጸሉ ክብሪ እዩ ነይሩ ነቲ ሰማያዊ ራእይ ኣይኣበኽዎን ኢልዎ ንጉስ ኣግሪጳ ኣብ መጋበይ ኣብ ቤት ፍርደው ኢሉ ከሎ ነቲ ኣብ መገዲ ደማስቆ ተገልጸለይ ሰማያዊ ራእይ ኣይኣበኽዎን ኢሉ ንዑየ ዝነብር ንዑየ ከዓ ዝመውት ኢሉ ሰብን ተገልጸሉ ብርሃን እዩ ዝነብር ንዑ እዩ ዝመውት ንዑ እዩ ዝነብር እቲ ተገልጸሉ ብርሃን እተገልጸሉ ሓይሊ እዩ ድማ ኣብ ህይወት ዘመኑ ኩሉ ዘንቀሳቀሶ ጉልበት ዝኾኑ ሓይሊ ዝኾኑ ትብዓት ዝኾኑ እምነት ዝኾኑ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ኣብ ቤትኩም ኣብ ዘመንኩም ኣብ ዓመታትኩም ኩሉ ክብሩ ይግለጽ ክንጽሊና ቴንክ ዩ ሎርድ ክብር ንበካለና ሽምካ ብሩኽ ይሁን ለሙድ ቃልካ ናብ ህይወትና ስለዝመጸ ነመስግነካ ኣለና እጽልለሁ ነብርሃም ዝተገለጽካ ኣምላኽ ኒሳቅ ዝተገለጽካ ኣምላኽ ንያቆብ ዝተገለጽካ ኣምላኽ ካልነትካ ዕብየትካ ስልጣንካ ዝገለጽካሎ ብኢየሱስ ክርስቶስ ስም ለሙውን እጽልለሁ እዚ ንዝሰምዕዎ ዘበሉ ኩሎም ካልነትካ ኣብ ህይወቶም ኣብ ቤቶም ኣብ ዘመኖም ኣብ መዓልታቶም ይገለጽ ቅልጽም እግዚአብሔር ንመን ተገልጸሉ ነዚ ምስክርና መን ኣመኖ ቅልጽም እግዚአብሔር ከንመን ተገልጸሉ ተባሂሉ ከም ተጻሕፈ بإيسوس كريستوس سم عبيد كان قلصم كان أب هيوت زمانهم كجلس أصله نموسي أنا أتقولو أتزلخ إيه زلخو كم زبل كايو زمن زيك إيرك خمس خونة كم تزارب كايو بسم يسوس حجون أب هيوتهم كم أتجلس نبأولس زتجلس كأملاخ نودو عباي كجلس أمسفتوي كم زبل فت أو كايخون أبي وطم تجلس يعنتم يبرح يعنت لبناهم بريهو طبعا هيلو خم تصحفي يعنت لبنهم كتقفتو تصللو زرقي أنتي سمع عزان زستو اللي بخطبه نات كملو كتاوي كبرن حيلن أبي وط زمانهم أجزي أبير يجلس بإيسوس كريستوس ياوسم آمين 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 كبرن قويتا يخوننا إلهم ملأختنا أبز ودينا لنا حدنا مودعة متن بحثا لنا أخنا أقرأكم كن ودينا مدبنا أريل شاداي بايبل ترين سنتر نحد عمتنا سيرتيفيكيت ناي مصحف قدوس تمرتي نمهارنا هنا إذا تمرت زي نمنفسكم زبرت أمركم زحدس هيوتكم زلوت نعهم كونكم نتولد نبركات ناخذ كون زعتقكم زسلطنكم سلازي عاوز يتمرت زمسيهم قالوا خط عطقوا منفسو خط تكافلوا صقا خط تكافلوا حيل خط تكافلوا سبوع زغونه منفساوي معدي تداليو تقدموا لهم نزحلف حمشت عمتات حمشت زرياتات مهرنا لنا اذا سومن ازي ناي جراجويشن ناي ممرقتا قنيو نايتم حمشاي زريا خمهارو زقنيو سلازي بزحات تمهارو ابسومن ازي انا مرقنا اينا زلنا كاب أفريقيا ماكلاي مبرق كاب أوروبا كندا أستراليا أمريكا بزحات سبات نزحالة في حمشت زورياتات لحد الشحن سلستم إذن حمسان تمهارو مسكم أبز بيت مرت تمهارو مالو شال شاي زوريا جميرنا لنا مزقب عمت حدا جزئنا أنا مزقب تمرتن دحرت جمير زعتو سبيل الله عمت يكون تصبي مالت سلاز عمت أي حلفكم عمت إن دحرت تكيم كالو أزي حد سيريو بزح نجار إخاف أب هيوتكا توسط أم منفساو هيوتنا إنفست نجبرلو جيزي إج إن الدالول نزنا يمج أرشت الزمن تصغروا بحيلي قالوا تعطيكم يدا أمبر
بالسفالة نجار كتحلفوه أي تقولون يكم سلزق زي أبهير نايك قالوا معدي الدليل نالو شاي زوريا مسكينا نفسه كفنا زي أبهير الدليل وزلوا بركة كتكافل بؤنات بتعمي إذا تبعكم أبصمن حدا جزي لايف بزومي تي تمرتي أم نفسه كف كلاس لايف يزمهر أبزيت عمكم أوان دما أوف لاين كتم هارو تقوليهم سلازي نقولوا مش زغنائي ساعات نتوم أب أفريقيا أوروبا مع خلاي مبرأ أزولهم بناتكم تايم زون بناي برلين تايم مش 10 منتين نمهر توم أب كندا أمريكا أستراليا نزلنا دما بناتنا تايم زون بقاكم مشت إنا نمهر سلازي عبزي بيت تمرتي مسيحهم بونت أي حلفكم إزي تدالي زولو بركات تخافل تكون هيوتكم كعبي عبد صور مسرت يسوس كريستوس كسرات معهم كونكم نقالقت كتكونوا كتعطقوا قالوا كبروا منفسهم كتكافلوا كتملؤوا بتعامي إيه زعدمكم سازيتنا يما مزجب اللينك عبتي ناي كومنت سيكشن ناي يوتيوب كن قد فولكم هنا نتي لينك نحط قويكم ما نابناتنا ويب سايت زوصدكم ناتنا ويب سايت إذا يزمثل اللينك مستوكم ما ناتنا حبريتات زلوا ويب سايت كوصدكم أو سكرول مسجبركم ما ساين أب ناو تبل الله تا بلوز رأكما نعم مستوكم ما زي أنشتي فورم قدام تسألكم يا شمكم إيميلكم ناي واتساب نمبركم ملء أسر السلك تحافلنا لكم ناي واتساب كابت زلكم معدي مئتو غيركم ملء مس مئتو أسركم ملء أسري ناي واتساب تحافلنا لكم وتمناتنا ستاف بقليل خروجكم كريت أكاونت زبلالو كل حبريتكم يأتيكم باسوردكم غيركم أكاونت كريت قبرو زمس قبركم تحبريتكم نابانا خمسيو كابز خاب أمريكا زلو أوفيسنا دما ناتنا أقل تدويلهم بسعبات بيت تمرتي ملء حبريتكم يوم حطوت لكم دما نعم تحطوهم دخون حطوت لكم أقدمكم دويلكم وين كتحطوا تقوليهم بتليفون دويلكم وين كتمزقوا تقوليهم كابت زلكم عدني أمريكا مأتو غيركم 310 شمونت 4 دويلكم ختمزقوا تقوليهم دويلكم دما ملء حبريتك تروحوا تقوليهم كابت زلكم عدي أمريكا مأتو غيركم 310-844-4780 دويلكم كتمزقوا تقوليهم ويتابز حباركم زي ما الأخذ اندحر تبارو كلكم بالصمناوي ملأختنا هي وقال لايك جبرو تيتم مملي صغير سبسكرايب زي جبرنا سبسكرايب جرنا نزنا يونجيل شانل نعبيو ازي قال زدما نابس حسابات كبصح دما شربوا لويكم بروخاتكم تبارو